السلام عليكم ورحمة الله وبركاته. سلام أبي كل قرنات عالم كينكم نزي مدب زيت كاتاتا زور لكم كبرات عوات مجمرتا خمتلم لباوي سلام تايك قرب لكم يفتو كابو بمقصال نلومي يزولكم بس يزولكو مدب ودمان أرستي بسنكي فتاوي خامبر بسنكس على إخاخت باس يقبأ ديو زبل أرستي يزولكم بس يزولكم كمزن عزوان نريون نكاتاتولون زلنا أبزي سوشال ميديا بحفشاب بفلايكا أبزي تيك توك زخي زولو أمانغو مسلمين متهللاخ بتعمي كيحزنني أي طرفا بفلايكا أبزي لنك أنا تفتير زولو مسزناي مأسارناي دسالي أسعيبو ودماني نعو أخطيلو تفتير زولو حدش مدرخ بتعمي زحزني انسونتايو ود سب بزعبا فتاويو بزعبا ناتو سناي دليت زمن سب كتبا اسن كلها يمحر الكاي بسنكي صلايخا بسنكي نسخا نخيت كله جسرح بسنكي نسخا هلاونتكا زي امن اكل كتبا اسحد حشكا جن كابز زخف اوردتن ودقتن يلان بتعم خاص حزن نجر سلازي مسلمين بس نايزي أخراري بسنك زي مسلمين أو كلتا تفنشيلكم حدهركم حمر كتقابرون كلهم مجم تبلا يستفاكا أيضا بخمي كتقول صون يشجركاي حجي نايب حكي انتاي اخم تدلي زلكم من ساعات انتاي زدلا زلو انتاي كتكونوا تدلي زلكم نايب حكي شجركم انتاي شجركم أين بيهريو أنصار بيهر صلاة خوين زفلت أين قانقوا أيو أنصار كالو قانقوا شجر خوين زفلت سلازي تسفات إنن صعبتون أب كندي بحبار كوين كان زي أب إيرترا كتهلو أين منن أين فكدن زبلك أكل وي جوجله نزا أخرار بحبار كوين كا أكندي ممكات بحبار كوين كا أكندي مكلاس ناتهم كفال تأثيرو ملكا كأسر أينو بورون كأسر بالوو الزبا نابلكا أمانغوها جيتشت مفتار نايب حق انت زنتا إزاريكا صبحانوغو بقى حدكم أبب غزاهم كوينكم أبب دراشكم كوينكم أبب غزاهم كوينكم حدكم كتوادو مخانكي إزاريكا مالتي سلازي إذا قد عايزيك اللي نقرأ كونا قرب كي يتحاسبوا نخم قرب كي كم سب قرب سي تحاسبي قباكم عندي قداي شيخ شعبانا كم درجة له قداي شيخ شعبان ترسعوا قداي إسراتكم قداي مشايخكم ترسعوا حجز انتا يزري كان السخم نايب حقيق أنزانا يبعال شيخ شعبان كم زي بركم يزري مالتي أنزانا يزوم أسرات مشايخكم أنزانا يزو حبرتسكم زوارة زل حبرتسكم ولا حنت اندتار بهذه بركم مالتي وسي زريكا زغا معرخندي وريكم هلاهم يزريكا سلازي نسأل صلايخا بسنك صلايخا تباس بسنك ناي كل تخا صلاس بسنك زتباس بسنك فتاوي زباس انا ابزخون عالمسي فتاوي خا بزعب بسنك فتاوي خا تباس نوبري بسنك صلايخا كن نسخا حرحركا توادا حرحركا بقى تزالالف حرحركا اكم درجات ودق وانت عينت منتاليتي زلكم كما عينت منتاليتي زلكم سياس كأنا زفريتو بقى معاد أسرات الناوس أمانتي كريستيان بوليتيكانياتات مرحت هايمانوت معاد أسرات الناوس مسلم فيليا بالقدي فوق ماله ده قبل راهوصهم يريكم من نزله كم نقدر كم زي بالكم ما يخم زي بالكم عزوبكم من نزله سلازي إذا فلالي خا جزاز تقوم للزله وندحرق تستوبهلو دويكي لكم صباح نقول لك الحمد لله أب رواندا استفسمي كم عاد كفسمي لهم مالتي رواندا كو توم حتون زبالو خلت جوجله دك حدا امنات دك حدا هاجر كوي اب ورحي اب حدا ورحي 300 شح حزب كن يچافاچفو نيرو اب كباب 3 ورحي سي كباب مليونز اكل حزب هاري قاب رواندا بسنك زوم كلت جوجله زوم كلت جوجله خ دك خاله هاجر دي ما يكونن دك خاله امنات دي ما يكونن دك حدا امنات يوم تزحزن نجر إذا تخدوا زلهم كيد خالك أبي يخوصاكم أبو خبصحكم نابو قتيتو نابو يخوتوكم
ምክንያቱ እንታይ ተሪፍኩም ኣብ ሜዳ እንተ ትረኸቡ ነርኩም በቃ ተኳሳቲርኩም ማለት ኮይ በቃ ሕልሕልኩም ተዋዲኹም ማለት ኮይ ኣብ ሜዳ ኣብ ሶሻል ሜዲያ ስለ ዝኾነ እምበር ኣብ ባይታ ተዝኸውን ነይሩ በቃ ቃዕታ እንተሊኩም ብቃዕታ መተሰሓሓብኩም ተዋዳእኹም ማለት ስለዚ ብጣዕሚ ዝሕዝን ብጣዕሚ ዘሕፍር ፀላእትኩም ዝኸድዎ ዘለዉ ኸይዲ ፀላእትኩም ዝፍሕርልኩም ዘለዉ ሽርሕታት ኣብ ሕድሕድኩም ከምዚ ዓይነት ክትፈላለዩ ክትፈናጨሉ ጽባሕ ንጎው ናብ ሕድሕድኩም ክትዋድኡ ዝፍሕስዎ ዘለዉ ፖለቲካዊ ሽርሕታት ክርዳእኩም ተዘይክኢሉ ናይ ብሓቂ ተሕዝኑ ኢኹም ናብይ ኢኹም ክትከዱ ተሓስቡ ዘለኹም እንታይ እቲ ናትኩም ዓላማ የብልኩም ራእይ የብልኩም መትከል የብልኩም እንታይ ፀገምኩም ኣብዚ ሰዓት እዚ ጀበርቲ ክንምታይ ዝኣክል ኣብ ልዕሊኡ ይጭፍጨፍ ኣሎ ምክንያቱ ግዜ ሓልዮም እዮም ዝመፁ ዞም ሰባት እዚኣቶም ንመን ክወቕዑ ምዃኖም መዓስ ንመን ክወቕዑ ንመን የጥቅዑ ይፈልጡ እዮም ዞም ሰባት እዚኣቶም ብጣዕሚ ስማርት እዮም ዞም ሰባት እዚኣቶም ስለዚ ኣብ ክንዲ ነቲ ዝጭፍጨፍ ዘሎ ኣካል ጎድንኻ ሓቢርካ ኣብ ጎድኒ ደው ክንድትብል ንዕኡሱ ኢልካ ትዕዘቦ ወረ ንሶም እናተጨፍጨፉ ንሶም እናተሃረሙ በቃ ፍላወር ተቐብል እንታይ ዓይነት መንታሊ እንታይ ዓይነት ተሓሳስባ እዩ ዘለኩም ተመሊስኩም ከዓ በቃ ብሕድሕድኩም ምሉእ ለይቲ በቃ ክትጫፋጨፉ ተሓድሩ ኣለኹም ናበይ ኢኹም ክትከዱ ትደልዩ ዘለኹም እንታይ እቲ ድሌታትኩም ከም ርዳእ ኣብና እንታይ ድሌትኩም እንታይ እቲ ናትኩም ድሌታትስ እንታይ ስለዚ ስርዓት እስያስ ዝኸዶ ዘሎ ኸይዲ ብሕፅር ዝበለ ትግረ ከመኻ ዝበለ የለን ትግረ ገጂፍ እንዲኻ ምዞም ቁንጣሮም ምዞም ውሑዳት እንታይ ኣለካ ንስኻ በቃ ናይ ገዛእ ርስኻ ክብርታት ኣለካ ናይ ገዛእ ንስኻ ግእዝ ኢኻ ስለዚ ንስኻ በቃ ካባና ዘፍሊ ነገር የብልካን ንስኻ ካልኣይ ትግርኛ ትስራዕ ኢኻ ክብለካ እንከሎ እንታይ ስለ ዝኾነ ኢኹም ዝብለካ ዘሎ ንዓኻ ስለ ዝፈትወካ ይመስለካ ኣሎ ንዓኻ ስለ ዝፈትወካ ይኮን ንዓኻ ተዝፈትወካ ነይሩ ክንዲዚ ዝኣክል ዕብየት ዘለዎ ሕብረተሰብ ኣብ ኤርትራ ዋላ ሓንቲ ባይታን ቦታን የብሉን ሓደ ሚኒስተር የብልካን ትግራይ ኣብ ኤርትራ ኣይናይ ሚኒስተር ኣብ ኤርትራ ትግራይ ሚኒስተር ዘለዎ ክንድቲ ግጅፉ ክንድቲ ናቱ ዘበርኮቶ ኣብ ቃልሲ እኮ ካልእ ክኸውን ኮ እዩ ዝግቦ በቲ ተመሊሱ ሰሆ ኣይተገዛእኻን ይብለካ ሰሆ እኮ ካብ ጥንቲ ጥቅምቲ ብፀላእትኻ ዘይተገዛእኻ ሕብረተሰብኻ ይብለካ መንሱ እንዲ ዝጭፍጭፈካ ዘሎ የስ ኣይተገዛእኻ እንትማሊ ብሃፅያውያን ኣይተገዛእኻ እንትማሊ ክትከውን ትኽእል ኢኻ ግን ተመሊሱ ንሱ እንዲ ስቲ እንዳሃያ ዘእትወካ ዘሎ እዚ ቃላት እዚ ዝጥቀመሉ ዘሎ ግን ንምንታይ እዩ በቃ ሕድሕድካ ንኸይትረዳዳእ ንኸይትሰማማዕ ትግረን ሰሆን ንኸይትሰማማዕ ትግረን ሰሆን ኣነ ሰሆኤ ኣይተገዛእኹን ኢሉ ልዕልና ክስምዖ ትግረ ኣነ ዓብዪ ሕብረተሰብ እየ ልዕልና ንክስምዖ ክልተኻ ሽዑ ትተፋነን ፀላኢኻ ከዓ መንጎኻ ኣትዩ ድላይ ይገብረካ ስለዚ ናይ ብሓቂ እዚ ፖለቲካ ናይ ዓድና እዚ ሽርሕታት ናይ ስርዓት እዚ ክርዳእኩም ተዘይክኢሉ በቃ ተኣለዩ ካብዚ ፖለቲካ በቃ ተኣለዩ ከፈሉ ገዛኹም ስለዚ እቲ ንጀበርቲ እንታይ ይብሎም ኣሎ ብሰዓት እዚ ምክንያቱ ምስቶም ካልእ ዋላ ሓንቲ ፀገም የብልናን ፀገምና ጀበርቲ ካብ ጥንቲ ጥቅምቲ ካብ 4ታት ካብ 50ታት በቃ ናትና ፀገም ጀበርቲ ይብልዎ ኣለዉ ካብ መን ክፈልይዎ ካብቲ ኣስላማይ ካልእ ኣስላማይ ሓው ንክፍለ ነቶም ካልእ ቀቢላታት ከንታይ ደም ዝብለዎም ነይሮም ትማሊ ጉሒፍና ኣብ ካምቢ ክነእተወኩም ዳ ተባሃሉን እዮም ዋላ ሓንቲ ትርጉም የብልኩም ናብዚ ሃገር ዝሎ ይተባሃሉን እዮም ንምንታይ ዳ ሕጂ ካልእ ቀቢላታት ዋላ ሓንቲ ፀገም የብልናን ምስቶም ካልእ ሽግር የብልናን ምስ ጀበርቲ ሽግርና ዳ ዝበሃል ዘሎ ዳ ምክንያቱ እቲ ናትኩም መንታሊቲ ኣፅኒዖሞ ማዕረኽ እንደይ ድኹማት ኣተሓሳስባ ምዃንና ኣፅኒዖምና እዮም በቃ ዝጠቅምን ዘይጠቅምን ኣብ ዝረብሕን ዘይረብሕን ነንሕድና ክንኳሳተር ምዃንና ስለ ዝኣምኑ እዮም ካልእ ኣይኮነን ስለዚ ናይ ብሓቂ ሙስሊም ኤርትራዊ ሙስሊም እዚ ትኸዶ ዘለኻ ካይዳ እንድሕር ክትዕርዮ ተዘይክኢልካ እዚ ትኸዶ ዘለኻ ኸይዲ እንድሕር ኣብ ዕሪ መንገዲ ክመፅእ ተዘይክኢሉ ፅባሕ ንጎ ልክዕ ኣብዚ ሩዋንዳ ዝተፈጠረ ኣብኻ ክፍጠር እዩ ፅባሕ ንጎ ምክንያቱ ብሰንኪ ፀላኢኻ ትባታተን ተደኣ ኮንካ ብሰንኪ ፀላኢኻ ኣብ ክልተኻ ኣብ ክልተ ክትፍንጨል ተደኣ ኮንካ እንታይ ዘርእየካ እዚ
صباح نقول أبي تخيل مهلا قارب دو نجاري بتعمي حزين أنا بتعمي زحزن نجاري زحفر كأي نحنا مزخونة بهر مزخونة قانقوا شجر يبلنا زاكو 4 غير كازي تعصوا زي شجرنا مسات حساسبا نايز سرعته زيو شجرنا مسات حساسبا نايزهم كم زيهم عين السرعات يوم شجرنا مستم سابورت نايز سرعات قعقع زخونة تحساسبا زلوهم أكلات مسؤومي التحساسبا يسبونا يكون الناتنا شجر التحساسبا نايدك سبات شجرنا إذا التحساسبا نايز سبات زياتهم إذا قعقع زخونة تحساسبا كابسور مسارته بحقيقنا خنوصو بحقيقنا خنطفون تزكي لنا مسعينان هلاونان كبيدي سلازي أيكونن نزي سرعات زي أيكونن كلتا سلسة تفنجلك حادة أكال كوين كاون بمنهم تأمر حانتا تقبراي تغلنا سلازي انتاي يشجركم انتاي دليتاتكم أنا بمتأمر كرداني كلن زلو بقى تدليتات انتاي يقوم تدلي زلوهم بينخا تفنجلك بيخا اختبس تدلي زلخا صباح نقو أمونني كل جزية زبلاق على زيا سرعات إسياس عبد خمتاتنا عبد شجراتنا أم فرلاينا 34 عامة منكمنا توتحو دقديقنا شفشفنا أصنيتنا أركيمنا مش صباح نقوها زم حجي عب إيرترا هلاون نزبها لبلكمن زبلكم زلو أكلات صباح نقو أم منكمكم توتحو 100 عامة العليون كتشوفوهم يوم ما هنا زيا تحساسبانا بقى زيا خناتو سرعة السياس نتن السوم زخدوا زلو خيدي لعل 7% أتكبير لهم يخيد الله أبيرترا نتن السوم زليو زلو أكال نتن السوم زليو زلو مدرخ فتير لهم يزخي زلو سرعة السياس يرداكم زلن سخون تنصرفا 20% لين 30% بزي قدس نسوم مسيهم بزي زخون شجر نسان كتكبرون ولا حد سقم يبلهم سلازي نزي أكن زرداكم أبحث حركم أبتكم زي تكم كتجافاج أو مدمان بسنك صلاحهم نصلاح خاص حدا عينت حدا إيد كوينكا حدا قال كوينكا حدا لبوينكا حدا أتحساس بخوينكا تقول منبر صلاحها بسنك صلاح خاص نسخات فينجان أب عالم ترى يفلتني 5 عين توركات سلازي صباح نقوون نعاهم صفتوهم مسيلكم نسخون كم دين دخم يبلخم كلهم يوعلوا لو نسمعوا مالنا معناته سي دليتهم بوليتيكا اندحر بقبو زير دكاتره خوينو نبي حق خبيدي نسيها عبد الدرجه زيودي قلنا زلو سلازي ازوم من اسيات نبي حق ازوم من اسيات حجون كابز صبيبنت اندحر دي وصيخم نبي حج 100 عمت زحس من تاليت اندحر زي بلكم ولا حنت ترجم كلكم هيكلني مصايخم صرماتي مصايخم عقرقري مسايخم حركتكم مጭፍጫፊ ካለ አይኮነን ካብዝ ኸይድ ነገር የለን እልፍ ዘይ روحنا ፋጣ ጽባሕ መጽዮም ኣብ መድረኽ ከም ድላዮም ከሽከርክሩኹም እዮም ስለዚ ናይ ብሓቅ ልቢ ግበሩ ኣብ ሰዓት እዚ ኣቦታትኩም እዮም ኣብ ጸልማት ዓለም ዝሳቀዩ ዘለዉ ኣቦታትኩም እዮም ኣብ ጸልማት ዓለም ዝድግደጉ ዘለዉ ዝነብዑ ዘለዉ ዝቁንዘው ዘለዉ ነዚ ገዲፍካ ናብ መገዲ ጓል መገዲ ምኻድ ግን ناي موداتا ناي دخمتي تمالي أبي شيخ شعبان بكا ولا بكل سلمة وسلفتات زين بركة لهم يبزي مسيحات عقرقر تتطابق ناي صلاة ناي اسلمنا صلاة ناي حبرة السب أكال مسيحة تتطابق أنا مسيح لخو ختبل قنت عم زحفر نقري سلازي أنا كرداني كلني الحمد لله أنا إرتراوي أسلاماي كوينة تفتيره أسلاماي كوينة ينبر الله صباح كأخذ عالم أسلاماي كوينة يخيد لعلزي ولا حدا يلا اتخالد زمس نجرات دحري زمسي بهيركا خمزي قلخا خمزي قبيلها خمزي قل خمزي زبال نسو دحري السرعة أنا مخناتو لو بدي صباح كله أي زفرت أنا قريب ليني زي بهير ود بهير قبيلة ود قبيلة كلمة زي كل زي قاعدتم سبع زوم صوي رب زوم صوي كنا لقروكم معنا رب في كورس تي نخت فالت نخت اللالة زفتر نجر على جن ناب على تاونت ناب صبي بالنت زفتر نجر نبي عليه الصلاة والسلام
ዓሌታውነት እቲ ዝኸፍአ ጥንቢ እዩ ስለዚ ካብዚ ጥንቢ ዝረሓቑ ኢልኩም ልዕሊ እዚ እንታይ ክትብሉ እንታይ ኢኹም ክትኮኑ ትደልዩ ዘለኹም ስለዚ እዚ ጉዳይ እዚ ናይ ብሓቂ ኣዝዩ ዘተሓሳስብ እዩ ኣዝዩ ከዓ ዘገርምን ዘሕዝንን ዘስደምምን እዩ ስለዚ ኣደብ ገይርኩም ኪዱ ኣደብ ግበሩ እቲ ተጀሚሩ ዘሎ ቃልሲ ናይ ሸኽ ሻዕባን ከመይ ጌርካ ኣብ መዓልኡ ክንዲ ተውዕሎ ክንዲ ምሕሳብ ኣብ ክንዲ ጸላኢኻ ወይ ድማ ብሰንኪ ጸላእትኻ ንሕድሕድካ ክትጫፋጨፍ ግን ናይ ብሓቂ ኣነ ዝኸይ ዘሎ ኸይዲ ብጣዕሚ ዘገርም ነገር እዩ ስለዚ እዚኣ ነይራ ሎም ዓንቲ ሒዘልኩም ዝመጻኹ መደብ ተንኪዩ